در گیمنازی رقمی یکی شهر خوجند دوره شهری آزمونی آموزگاری سال تاجیکستان 2019 برگزار گردیده. در آن از میان 3 نفر داوطلبان معلم فن زبان انگلیسی لیسه فیزیک متماتیکی رقمی یکی به نام اکادمیک محمد عاصمی، دلافروز کریمی و غالیبیت به دست آورد. در آزمون در برابر دلافروز کریمی و همزمان نرگس جلال و آموزگار فن زبان انگلیسی گیمنازی رقمی 24 و دلافروز ابراهیمی و معلم فن متماتیکی مؤسسه تحصیلات میانی عمومی رقمی 14 از روی 7 شرط کار با کامپیوتر و تخته الکترونی، درس نمونوی، ساعت تربیوی بهترین، مجلس صنفی، سوالهای سیاسی، معرفی فعالیت کاری، سوالهای فنی با هم در رقابت شدند. داوطلبان آزمون با دانش و ملکه و استعداد خیلی سربلندانه همه شرطهای آزمون را اجرا نمودند. در نتیجه برگزاری احکامات معلم فن زبان انگلیسی لیسه فیزیک متماتیکی رقم 1 به نام محمد عاصمی دلافروز کریم و با خالهای زیاد غالیبیت به دست آورد. نرگس جلال و آموزگار فن زبان انگلیسی گیمنازی رقم 24 و دلافروز ابراهیم و معلم فن متماتیکی مؤسسه تحصیلات میانی عمومی رقم 14 متناسباً جایهای دوم و سوم را اشغال نمودند. رئیس احکامات آزمون مدیر شعبه معارف شهر خوجند مهیا اکمل خوجای و آزمون را نتیجه‌گیری نموده اطلاع داد که آزمون با مقصد ارزگذاری به کسب آموزگاری، بدن برداشتن آبرو و نفوذ او و دریافت صاحب استعدادها تشکیل و راه اندازی گردیده است. در دور شهری آزمون 21 نفر آموزگاران اشتراک نموده، از آنها 8 نفرشان به دور نوبتی راه یافته بودند. همینطور معلم فن زبان انگلیسی لیسه فیزیک متماتیکی رقم 1 به نام محمد عاصمی دلافروز کریم و غالبی دور شهری آموزگاری سال تاجیکستان 2019 دانسته شده برای اشتراک در آزمون ولایتی حقوق پیدا نمود. به غالبان آزمون از جانب مدیر شعبه معارف شهر خوجند مهیا اکمل خوجا و دیپلم درجه 1 و راهخط به آزمون ولایتی سپرده شد. همزمان به غالبان مقام‌های دوم و سوم نیز دیپلم و تحفه‌ها تقدیم کرده شد. به 8 نفر اشتراکچیان دور دوم آزمون نیز تحفه‌های خاطره‌ای تقدیم گردید. در جماعت دهاتی دهنه دههای خانه‌آباد در دامنه تپه‌ها این میدانی کو شد با یک چند عدد انشاءات‌های ویران گشته سابق فابریکای پرنده پروری میباشد. از روی معلومات‌ها شنیدیم که کارهای ساختمانی و برقرارسازی کارخانه شروع گردیدند. با مقصد انعکاس رفت کارهای ساختمانی و دورنمای کارخانه ما به این فابریکا آمدیم. در کارخانه جمعخان سمیف را پیدا کردیم. در اینجا شخص متصدی او میباشد. کارهای ساختمانی را پیش میبرد. از روی معلومات او یک ماه پیشتر با کارهای برقرارسازی فابریکا شروع کردند. جمعخان میگوید که راهروها پر از خور و خس بوده و سیخو رسیدن نهایت دشوار بود. همه راهها را تازه نمودند. برای آوردن آب به فابریکا یک قسم کارها را به انجام رسانیدند. ترانسفورماتور را تعمیر نموده روزهای نزدیک آن را به استفاده میدهند. 2 سیخ را تعمیر نموده با کار آماده نمودند. در این سیخ از روی گفت جمعخان زیاده از 30,000 پرنده را نگهبین کردن ممکن است. میدان فابریکا نهایت وسیع است. 12 سیخ نگهبینی پرنده اینجا موجود می باشد. آنها همشان در حالت ویرانه قرار دارند. از روی اطلاع جمعخان کارهای برقرارسازی سیخ‌های ویرانه از حساب درآمد کارخانه منتظم تعمیر و از نوسازی کرده خواهند شد. فابریکای پرنده پروری خانه‌آباد تا سالهای 90 عصر گذشته فعالیت میکرد. صدها نفر ساکنان دهه در این کارخانه به جای کار دائمی تامین بودند. از همین کارخانه همه روزه صدها هزار دانه تخم و ده ها تن گوشت مرغ به شهر و ناحیه‌های جمهوری برده میشدند. بارون ژاله‌ی پرشدتی که سنه 7 ایون باریده بود به برخی از حاصلات خربوز و تربوز ضرری خود را رسانیده است. این حالت را ما در زمین کشت پالیزی خوجگی کооپراتیوی زعفرانی جماعت دهاتی کوروش مشاهده نمودیم. در نتیجه باران برگ‌های پالک خربوزه و تربوز ضرر دیده، آرزه‌ها در برگ‌ها دیده می شود. خربوزه و تربوز را این مرد دهقان در 5 گکتار زمین کاشته است. این کشتی اول بوده، عین حال وقتی نشأ و نمای پالک خربوزه و تربوز است. دهقان میگوید که بعد از باریدن باران و ژاله پرشدت دیگر در این زمین کشتی دوم کرده نمیتواند. تکراری یک kişi nima deydi iloji bo'lmasligi uchun sababi ki 20 iyulda birinchi qovunni از 20 ایون جمع‌آوری خربوزه آغاز می‌یابد و تا آخر ماه سپتامبر دوام می‌کند. برای همین کشت تکرارا نمی‌شود. arpa yo bug'doy ekish mumkin.
дар ин замин маҳсулоти полезӣ кишт мешавад. Барои аз нав барқарор кардани замин ва аз алафҳои бегона тоза намудани он зиёда аз 10 нафар марди корзанон кироя шуда меҳнат мекунанд. борону жола ба киссаи марди деҳқон зарари моддию молиявӣ расонид. Акнун хараҷоти Алиҷон Нурматов дучанд шудааст. Танҳо барои аз алафи бегона тоза намудани замин дар як рӯз деҳқон 400 сомонӣ маблағ бояд сарф кунад. Асолат Ортиқова зани 41 сола зодаи ноҳияи Спитамен аст. ӯ бо марди корӣ машғул буда дар як рӯз 40 сомонӣ маблағ кор мекунад. Асолат мегӯяд музди меҳнати якрӯза барои зиндагиаш кӯмак мешавад. агар замини киштшуда аз алафи бегона сари вақт тоза нашавад, он аз нашъунамо боз мемонад. Шоҳрух Ашурматов, сарагроном аз раёсати кишоварзии ноҳияи Спитамен, ҳолати кунунии ниҳолҳоро дида намуд. дар натиҷаи офати табиӣ санаи 7 июн рух дода, аз 5 гектар замини кишти полезии харбузаву тарбузи Алиҷон деҳқон 3 гектари он зарар дидааст. Акнун маблағи ин талафот то кадом андоза пӯшида мешавад? Инро баъди ғунучини ҳосил баҳо додан мумкин аст. дар деҳаи Гулистон ҷамоати деҳоти Гулистони ноҳияи Восеъ барои зарардидагони офати табиӣ ба ситори ноҳиявӣ ҳамарӯза кӯмакҳои хайриявӣ ворид мегарданд. барои саривақт расонидани хизматрасонии тиббӣ нуқтаи тиббӣ кушода шудааст, ки шабонарӯзӣ дар хизмати сокинон мебошад. кормандони маркази зидди бемориҳои пӯст ва зӯравӣ барои пешгирии ин гуна бемориҳо ба зарардидагон суҳбату вохӯриҳо гузаронида ба нафарони бемор ба таври ройгон ин гуна маводҳои дорувории пешгирикунанда ва муолиҷавӣ тақсим мекунанд. аз ҷониби табибон ҳамаи муроҷиати зарардидагон ба хайр гирифта шуда бо дастгирии ситори ноҳиявӣ мушкилоти сокинон саривақт ҳал карда мешаванд. дар қатори хизматрасонии тиббӣ ҳамчунин аз ҷамоатҳои деҳоти ноҳия ба зарардидагон маводҳои ғизоӣ оварда мешаванд. аз номи сокинони ҷамоати деҳоти Тугарак ба зарардидагон маводҳои хӯрока расонида шуданд. ёдовар мешавем, ки дар натиҷаи боришоти борони аз меъёр зиёди рӯзҳои 2 ва 5 моҳи июн ба фаромадани сел дар деҳаи Гулистон тибқи иттилои шӯъбаи кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи граждании ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи Восеъ 85 манзили истиқоматӣ қисман ва 8 хонаи истиқоматӣ пурра зарар дидааст.